بو گون سورون و چؤزوم پروقرامینا خوش گلدینیز. بوگونکو سورونلاری آلاجاغیق. بیز بو گون مجلس تورکمن طوزخورماتیداییق. یعنی طوزخورماتی‌نین اؤگده گلن مجلسلریندن و میللت طرفیندن سئچیلن بیر مجلس و بو مجلس بوتون مشکللری حل ائدیر و بعضی یئرده، قوی دئیک، یعنی اداری‌ین اولسون، شئی اولسون، ارتباطات ائدیر، گیریشیر. باخاق بو مجلس ایندییه کیمی نه ایشه قالخیب و نه سورونلار وار و بو سورونلارین چؤزومو یئتیشدیلر، یئتیشمه‌دیلر، اونلاری اؤیرنمک اوچون قالین بیزیمله. طبیعی، دئدیگیمیز کیمی بو گون مجلس تورکمن طوزخورماتیداییق. اونون یانیندا بو گون اوستاد بیزیم نائب الاول لرئیس مجلس تورکمن طوزخورماتی. اوستاد، آنلاتسایدینیز بیزه بو مجلس ها زامان قورولدو و نئجه قورولدو؟ مجلسی تعریف ائتسه‌یدینیز بیزه. بسم الله الرحمن الرحیم. مجلس تورکمن طوزخورماتو 1.5 ییل تقریباً چالیشیندی بیر مجموعه قارداشلاردان برابر. آی، آرواد دا وار اینسان. چالیشدیق، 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 چالیشدیق. بیر مجلس قورولدو، آمما او انتخابدا، پارلمان انتخابیندا بیر مسئله اولدو. دوردو مجلس. ایکینجی بیر دیریلتدیک مجلسی. باشلادیق بیر ده ایشله‌دیک اورادا بیر 10، 15 گون، یوخ، 15 گون، تقریباً 10 آی. 10 آیدان سونرا گتیردیک بیر یئره مجلسی، میللتی دعوت ائتدیک شئیه، نیازی بیین قصرینا، سارایا. بیر 300 عددیمیز اولدو تقریباً. اورادا بیز دئدیک، ییغدیق میللتی، اورا گتیردیک مفوضیه‌دن. ایکی محامی، اوچ محامی گلدی، اوتوردولار. میللته ده بیز دئدیک، «بابا، بیر مجلس قورموشوق، بو مجلسین ایسته‌ییریک سئچه‌غین ریاستینی، یعنی بیر رئیس، ایکی نائب سئچه‌غین اؤزوندن. کیمین هاواسی وارسا ترشیح ائتسین، بویورون، ترشیح ائتسین رئیسلیگه.» قارداش حیدر ترشیح ائتدی رئیسلیگه. ایکینجیسی حاجی علی جلال ترشیح ائتدی رئیسلیگه. نائب الاوله بیر ده علی هادی آدینا ترشیح ائتدی. ایکینجی من ترشیح ائتدیم. اوچونجویه، اوچونجو نائبه باجیمیز ست پارلا، ست آیلا، نورالهدی. اوچ دنه بونلار دا ترشیح ائتدیلر. مفوضه باشلادی ایشینه. آنلاتدی میللته، دئدی، «بیز ورقه وئریریک سیزه. رئیسلیک ایکی دنه وار، بیر دنه‌سینی یازارسینیز. نائب الاول ایکی دنه وار، بیر دنه. نائب الثانی اوچ دنه، بیر آد یازارسینیز.» علم آنلاتدیلار، ورقه توزیع اولدو. یعنی میللت ورقه‌نی آلدی. یازدیلار، ییغدیلار ورقه‌نی، صندوقا آتدیلار. ائله مفوضه ایشینی گؤردو. یعنی رسمی بیر ایش. بو حالتده حاجی علی قازاندی بیرینجی. بو رسمده ده وار، گؤرکورو. نائب الثانی من قازاندیم، نائب الثالث باجیمیز پارلا قازاندی. بو 22.10.2003ده بو عددلر ننجه ایدی، مثلاً؟ قوی دئیک، عدد الاهالی قاتیلیب اورا، او میللت. تقریباً 285دن 300 آرا یئرینده ایدی. نخبه من یعنی نخبه، آرواد، ائرکک، یعنی مثقفین. اؤگده گلن. اؤگده گلن. هاپیسی رسملرده باخ، گؤرورسن، واریمیزدیر. سورون و چؤزوم پروقرامی سیزینله داوام ائدیر و ایندی آلاغین اعضالاردان نائب الثالث لرئیس مجلس تورکمن طوزخورماتو. آبلام، طوزخورماتودا ایندی بیلدیگینیز کیمی چوخ سورونلار وار. او سورونلارین بیریسینی سیزدن آلاغین. و چؤزومو نه‌دیر؟ حلی نه اولاجاق، مثلاً؟ بسم الله الرحمن الرحیم. بیرینجی ایسته‌ییرم اؤزوم تعریف ائدیم. او نه‌یه گلمیشم، هدفیم نه‌دیر؟ آماجیم نه‌دیر بورا گلمه‌ییم؟ بسم الله الرحمن الرحیم. من پارلا شاکر ترزی قیزی، نائب ثانی مجلس تورکمن طوزخورماتو. بورا مجلسه قاتیلماغیم قارداشلاریملا، حظ ائتدیم مملکتی بیرینجی سئومه‌یی منی دافع ائتدی. بؤیوک بیر دافع مملکتی سئومه‌یی و ایکینجی دافع چوخ تضحیه‌لر وئرمیشیک، چوخ قانلار تؤکموشوک، تمیز قانلار. حظ ائتدیک بو قانلار یئرده قالماسین، مملکت ازدهار ائتسین، مملکت تطور ائتسین. اؤزوموز آتدیق بو مجلسه. و بیلدیم ده بو مجلسین هدفی، آماجی اوسکک بیر هدفدیر، نئجه دئیر، مملکته خدمت ائتمکدیر. و من ده حزبی دئییل، هئچ بیر کیمسه‌یه ده عایید دئییلیک. حظ ائتدیم، باخدیم، یعنی، اؤزومه گؤره‌دیر بو خدمت ائتمک، تاپ خدمت ائتمک ایسته‌ییرم مملکته، گیر بو مجلسه خدمت ائله‌گینن. گؤزل بیر دؤور وئردیلر منه قارداشلاریم. الحمدلله، دوز مملکتی و دوز آداملاری مثقف بیر اینساندیلار، کولتورلودولر. قادینلارا مجال وئریرلر هر محل و منه ده بیر مجالی وئردیلر. ممنونم اؤزلریندن، اؤزلریدن قاتیلیم. و بؤیوک بیر شرفدیر قارداشلارلا اوتورماق و دینله‌مک. و بورادا بؤیوک-بؤیوک مشکل‌لری، صعوباتلاری قارداشلارلا اوتوروروق، مناقشه ائدیریک گؤزل-گؤزل احتراملا. چؤزوم بوللوق اؤزو اوچون، مملکتده نه زحمتلیک وارسا، محاوله ائدریک قدر الامکان اؤزوموزه گؤره بیر چؤزوم تاپاغین، مملکته خدمت گؤستره‌غین. تامامدیر، آبلام. باخیریق، مجلسین ایشی گؤزل مطالبات وئریبدی، گؤزل یئرلره، یعنی، قوی دئیک، یئتیشیبدی. آمما وعودات وئریلیب، یاپیلماییب، قوی دئیک، گئدیب قالیب هله، مثلا، اولماییب. بس بعضی ان بؤیوک مشکل‌لرین دوزدا دئیه بیلیریک، زی سایه‌ییزدن حل اولوب، او دا بنزین. باخ، دوزخورماتدا ایندی، تراساین سئییرجیلر، دوزخورماتدا ایندی مشاکل چوخدور. یعنی، ان بؤیوک مشکل‌لرین بیری بنزین ایدی. ایکینجی مشکل‌لریمیز وار کی، جامعه طرفیندن، اوچونجو مشکل‌لریمیز وار ملعب المپی طرفیندن، دؤردونجو مشکل‌لریمیز وار. و الی آخره، بو مشاکل‌لر بیتمیر. و ایندی آبلامیزدان ائشیدک، سیز کی، قادین اولاراق ان بؤیوک مشکله دوزدا نه گؤرورسونوز؟ والله، دوزدا مشاکل چوخدور. یعنی، دوز بؤیوک بیر مملکتدیر. چیخار، گون‌به‌گون مشاکلی چیخار. آمما مادام بیز، مادام قارداشلار، بیز بوتون اورکدن گلمیشیک، بوتون سئوگیدن گلمیشیک، هئچ بیر غایتیمیز یوخدور. دئدیگی کیمی، اکید نجاحت گتیریریک. لأنه الله بیزیم ایشیمیز، «قل اعمل فسیری الله عملکم.» یعنی، بیز بوتون گؤیولدن ایشله‌ییریک. عجب، یعنی، دوز گلدی، گلیب، بیزه یاردیم ائدن اولوب، الیمیزدن توتان، یعنی، بیزیم قدرتیمیز، بیلیرسن، نه بؤیوک بیر حزبیک، نه بؤیوک بیر یئردنیک. یعنی، اؤزوموزه گؤره مملکت ییغیشمیشیق، بؤیوک وجهالار ییغیشیبدی، مدیرلر، اوستادلاریمیز ییغیشیبدی. قدر الامکان خدمت گؤستریریک. یعنی، بعضی تقصیرات دا اولسا، بعضی ایشلر ده الیمیزدن گلمه‌سه، او بیزدن، یعنی، بؤیوک بیردیر. بیر شئیدیر. معناسی بیز یاردیم بولمادیق، اونو ائده بیلمه‌دیک. آمما بعضی شئیلریمیز، الحمدلله، گیریریک اؤزونه، نجاحت ده گتیریریک، حمد اولسون. و بعضی ایشلریمیزده ده چوخ فخوروق، یعنی، اؤزوموزه گؤره ایش تاپیریق، یعنی، گؤروروک، ائدیریک، حل ائدیریک. او بیر مشکله وئرسه‌یدینیز بیزه. مثلا، دوزدا ان بؤیوک مشکله نه‌دیر ایندی حالیاً سیزه گؤره؟ والله، مشکله، ایندی بیز گیرمیشیک انتخابات مسئله‌سینه، یعنی. ایندی بیز ایسته‌ییریک بیر چؤزوم بولاق، نئجه بو مملکتی یئتیرک، نئجه دئییر، بر الامانا، نئجه بیر حل ائده‌غین. یعنی، بیز ده میللتدن چاشمیشیق. میللت دئمه‌سین، کیمسه‌سی یوخدور بو مملکتین. بو عاغیللار هاپیسی اوتوروب چالیشیر. آیری کیمسه آیری خطه قورار، بیزیم ده آیری بیر ائتدیگیمیز وار و آللاهین دا ان‌شاءالله آیری بیر شئی، اراده‌سی وار بو مملکت. ان‌شاءالله بو مملکتی محاوله ائدیریک انقاذ ائده‌غین، ایتیرمه‌یه‌غین بو فرصالاری، بو اوشاقلاریمیز خاطری اوچون، نئجه دئیر، یعنی بو گنجلریمیز خاطری اوچون بیز گؤروروک، بو تمیز تؤکن قانلار خاطری اوچون بیز بو یولداییق، واختیمیزدان قویموشوق، ترک ائدیریک. یعنی هر کس ایشینی ترک ائدیبدیر، بیر-بیریمیزی دینله‌ییریک. عسی و لعل بیر حل قوروروق، بیر چؤزوم بولوروق، یعنی. ساغ اولون، آبلام. طبیعی، ایندی باخاغین او بیری آدالارا. بیرینجی اؤزونوزو تانیتسایدینیز، حیدر صفر ابومراد. حیدر صفر ابومراد. دوز خاخیام، دوزدا اولموشام، دوزدا دونیایا گلمیشم. گؤزل. بیزیم ایندی بؤیوک مشکلیمیز دوزدا، ان رئیسی، صمیمی مشکل انتخاباتدیر. بیزیم رجامیز وار بوتون احزابدان، بوتون انتخابات ائلنلردن، بوتون رؤسا فصایل، بوتون شخصیات دوز گرک ییغیلسینلار بیر یئره. اگر بو میللتین، اگر بو شهدانین حاققینی وئریرسه‌لر، گرک بیر اولسونلار. اگر حاققینی وئرمیرسه‌لر، گرک بیر اولماسینلار. و بیز گرک بیر آدام یئتیره‌غین، بیر ایکی آدام گرک یئتیره‌غین. اگر هر آدام بیر طرفه چکیلسه، بیز بیر یئره یئتیشمه‌ریک. تامام، ایندی سیز مثلا کی، انتخابات مشکلیمیز وار. انتخابات مشکلده آدام یئتیردینیز. نه مشکللری وار، حل ائده‌جک او آدام؟ بیز او زامان مشکلات چوخ دوزدا. بیز ایندی احزاب تقریبا چوخون گزمیشیک. چوخونا دئمیشیک. چوخونا آینالتمیشیق. چوخو وار تقبل ائدیر، وار رد ائدیر. وار سعیدن دؤیگو. فبو اگر بئله اولدویسا، بیز معنا دوزو سیلرلر خاریتادان. یعنی تورکمن دوزدا هئچ اولور. اگر بیزیم بیر آدامیمیز یوخسا، بیزیم ایشیمیزی تیکریتده یئریتسین. بیز تیکریتده بقره حلوبه‌ییک. ایندی حکومه محلیه‌نین ایشی بورادا زیدن دؤیگو. حکومه محلیه منیم اوچون بیر شئی ائتمز. حکومه محلیه نییه ائتسین؟ هر کس کی دالیب هریسه اکیرلیر. کیمسه امام حسین اکیرلمیر، حتی بیر یئره یئتیرسین سنی. کیمه گلسه بیر مشکله کی، بئش عرضه قویور کی. کیمه گلسه بیر حق ائتسه، 10 عرضه قویور. چوخو اوچون سن سلشنده آجیغی گلیر. عاجز اولور. نیشه؟ حق مکروهدور. والسلام علیکم. طبیعی، بیرینجی سورونو بیلدیک. انتخابات گله‌جک 6 آی سونرا. و مجلس تورکمن چالیشیر بو یؤنده، ایسته‌ییر بیر آدام کی، طوزخورماتیدان چیخارتسین. چونکی بیزیم 2017-دن اول دؤرد دنه‌میز وار ایدی، اوچ دنه‌میز وار ایدی مجلس نوابدا. ایندی مع‌الاسف طوزخورماتی بیر آدامیمیز یوخدور. او دا، یعنی، سیاسی آرا فرق ائدیر و یا طوزخورماتی خالقی شئیه گئتمیر، انتخاباتا گئتمیردی. و ایندی باخاق او بیر مشکله‌نی اوستاددان ائشیده‌غین. من قونوشدوغوم مشکله عامدیر. خصوصاً مرور قضیه‌سیدیر. فیلکه‌دن اولاشینجا حامام یانینا، اسکی حامام دئیه‌ریک بیز، اورا قدر یوللار باغلانیر. اول یول دار ایدی، آچیق ایدی. ایندی یول انلی اولدو، دار اولدو. نیچین؟ هر کسی هاردا اولموش سیاره‌سین قویور، گئدیر. بعضی کره ایکی سیاره بیر-بیرینده دوروب. او بیر سایتدا دا بیر دنه دوروب. اوچ سیاره دوروب جاده‌نین وسطینده. طبعاً، به مرورون ایشی؟ مرور قاریشا بیلمیر. مرور سلشه بیلمیر. موتور گلیر جاده‌نین وسطینده، یالان اولماسین، 100 گئدیر. 100 گئدیر. بو تاسالارا دا حد آرامیر، وورور گئدیر. اول یول فیلکه‌دن حامام یانینا قدر، آلوه یانینا قدر بس گلمک ایدی. گئتمک یوخ ایدی. ایندی یولون ایکیسینی ده آچیق قویدولار. هم جاده‌ده سیاره‌لر اوچ سیرا دورور، هم ده گلن گئدن گئدیر گلیر. مضایقدیر. جاده مضایقدیر. یعنی شخص آیاقدان کئچه بیلمیر. مملکتین وسطیدیر. بلی. مملکتین وسطیدیر. مملکتین وسطی، قالابالیق، دوکتورلار، صیدلیه‌لر، هاپیسی بورادادیر. مملکتین لبیدیر، رئیسیدیر، دئیه‌ریک. بونون متضایقی نه‌دیر؟ یاری رصیفلری توکانلار توتوبدور. یاریسینی دا جاده‌نی توتوب. یعنی شخص، عادی شخص بیر دنه آیاقدان جاده‌ده یئرییه بیلمیر. اوندان مرور وار. فقیر سلشه بیلمیر. هانسینا بیر حق دئینده همن جاواب وئریر. تامام. مشکله‌میز بودور. منیم بو یعنی بیز بس ایسته‌ییریک بونو عینی دؤندرسینلر، سایدی بیر سایدا ائتسینلر. فیلکه‌دن گلمک اولسون. بورادان گئتمک اؤزو، گلمک بورادان گئتمک ایدی، اورادان گلمک او تاووقلار بازاریندان. تامام. بس بو جهتدن. سلام. ساغ اولاسینیز. طبعاً، بو دا بیر سوروندور. بیرینجی سورونوموز دئدیک. ایکینجی سورونوموز مروردادیر. یعنی، یاریت مدیر مرور اگر باخیرسا و یا حکومه محلیه بونو ائشیدیرسه، بو یولا بیر چؤزوم بولسون. گئرچکدن ایندی بیر سورون واردی. آمما بیز اونون یانیندا گؤروروک، نشر ائدیرلر، یعنی قطعات و انما ایش وار، مرور چالیشیر. سیز دئدیگینیز بازار ایچینده، مثلاً، مرور سلشه بیلمیریک، محاسبت ائده بیلمیریک. نه کی آیری بؤلگه‌ده محاسبت واردی، دوزخورماتدا محاسبت یوخدور. اولورسا، هاپیسی ایکی اولسون. یعنی بیز بو یؤندنیک. طبیعی، بیر سورونوموز داها وار. بویورون، اوستاد، نه سورون وار دوزخورماتدا؟ بیزیم بیر مشکله‌میز وار، دوزدا مستشفی مشکله‌سی. تامام، من چوخ واخت گئجه و گئده‌رم، اورادا باخارام، هئچ بیر شئی یوخدور. بس پاراستار، دئییر، گئت یازدان آلگینن، مستشفی‌ده بیر شئی یوخدور. بو نئچه ایلدیر؟ بو نئچه ایلدیر بئله‌دیر؟ چوخداندان بئله‌دیر. بیر خسته اولاندا مجرد بس اسعاف دوروب دا آپاریر کرکوکه اؤزونو. بیر شئی ائتمزلر بورادا اؤزونه. بو چوخداندان وضعیمیز بودور. یعنی سببی؟ سببی بیلمیرم. یعنی کیمسه، مثلاً، میللت قونوشمور بو مشکله‌نی، مثلاً، آراسیندا، قوی دئیک، بیر مستشفی وار، دئسک ده پاراستول یوخ اؤزونده. و آیری بؤلگه‌لره گئتدیگیمیز زامان گؤرورسوز، یعنی خدمات، بیز چوخ ایراغا گئتمه‌یک، داووغا گئتدیگی زامان خدمات مستشفی‌ده فولدور. ندن دوزخورماتین مستشفی‌سینده مشکله وار؟ یعنی نه، سببی نه‌دیر؟ سببی او، بیر مستشفی یاپیبلار، اورادا دوردو ایندی. یعنی اونو یاپسالار، بیتیرسه‌لر، احتمال بو مشکله‌لر حل اولور. مستشفی دوروب ایندی. کادر وار مستشفی‌ده؟ بورادا مستشفی‌ده کادر حدیندن فاضلادیر. دوروبلار، بیر پارچا چکیب ده ایگنه وورورلار. بو قدر کادرلار وار کی، یعنی یئر یوخدور اوتورماغا، بونجا کادرلار وار. سیز گئده بیلسیز، باخارسان بیر شئی. یعنی سن بیر خسته اولاندا مستشفی‌یه گئتسک؟ گئده‌رم مستشفی‌یه، بس بیر استفاده بولمام. بیر استفاده بولمورسونوز. بولمام، بلی. یعنی بو دا بیر بؤیوک بیر سوروندور. سورونوزو آلاغین، یعنی ایندی دئدیگینیز بیر سورونوموز وار. او بیر سورون نه‌دیر سیزجه؟ دوزخورماتی‌دا. مشکله‌ییز. دوزدا سون فتره‌ده، یعنی باشلادی بو مشروع، گیردی، مشروع تورکی‌دیر، سقیله، مجاری، یعنی بیز هر محل گؤروروک، فنیاً، هندسیاً، علمیاً، مهندس مقیم، خریطه، قورولو، مثلاً، بیر فتره قیاسیه‌ده بو مشروع بیتر. اوندان سونرا اسس ثابته، علمیه، اعتماد ائدرلر اؤزونه کی، انه بونا گؤره ائدرلر بو ایشی. یوخ، مثلاً، هر گلن گلیر اؤز باشیندان بیر شئی، رأی وئریر، یالله بونو بئله ائله‌یین، بونو بئله ائله‌یین. من گؤردویوم شئیلر، یعنی محله‌میزه گیرنده او منطقه‌لرده گیریرلر اؤز باشلارینا، نه مهندس مقیم گؤردوم بیر گون گلسین باشلاریندا دورسون. نه مشرف او ایشلرینده، نه بیرلیک، مثلاً، ائتدیکلری ایش قیاسات نئجه دؤیول. بس گلیرلر، ایشله‌ییرلر، ها دا او بیتدی، گئتدی. اوندان سونرا تفتیش یوخدور ایشلرینه؟ هه؟ تفتیش یوخدور ایشلرینه؟ یوخدور. نئچه گون من مراقبه ائتمه‌سم یوخدور. بیر مجموعه عمله گتیریرلر، گونده بیر شکیل دییشیرلر اؤزون. بیر تک مسئول وار اؤزلریندن، او دا او اوزه گئدر، بو اوزه گئدر. اوندان سونرا قویار گئدر غیری یئره. یعنی ایش تأخیر اولدو. تأخیر اولدو. ایندی بیزیم محله‌میز قیش گونو باشلادی، او یاغیشدا، او چامورلوقدا بیر او سیاست اولدو، او منطقه‌لر اولماز. بو هانسی دؤولتده وار، هانسی؟ یعنی بیز ایندی عصر حاضردا یاشاییریق، ثقافتده یاشاییریق، تطوردا یاشاییریق. نیچین اولاشدیق بیر یئره کی، انه بو محله‌لر هاپیسی خراب اولدو. لاینلر قیریلدی، کیمسه شئی ائتمیر. اوستو گئتدی. گل باخ، ایندی محله‌نین بو، اوندان اؤنجه ائولرین رامپالارینی قیردیلار، داغیتدیلار. سیاره گیریب چیخا بیلمیر اؤزو. رسیورلر گلین دوغرولایین. یعنی بیر مشروع بیتیردی، بیزدن سونرا حاققیمیز یوخ، غیرسی گلدی. غیرسی آیلار چکیر. ایندی یعنی اثبات نه‌دیر؟ یعنی بورادان باشلادیلار، علی اساس محمد کمالین یئریندن ایسته‌دیلر کی، مونته ائتسینلر اؤزو. بایرامدان اول باشلادیلار، بو 15 گوندور تقریباً، ها بئله تورپاق قالیب. نه کی مونته ائدیرلر، نه رسیور ائدیرلر. اوندان سونرا او یئردن باشلا حریفچی علی اساس گلسین. جامعدن او بیر جاده محطه‌یه گئتسین. ایندی کیم بیر شئی ائتمیر. ها بئله قالیب رسیورلری قیردیلار. بو تقسیملر هاپیسی غلط اولدو. اؤز باشلارینا شئی ائتدی، اوزاتدیلار تقسیملری. کیمسه بیلمیر. نه؟ اوستادیم، میللت سلشمیر. یعنی میللت سلشسه ده، ایندی مثلاً دئییرسن، تلفون فلان، بابا فلان، مهندس، هه، یوللارام فلان، گلسین، دوغرولاسین ایش اؤز. من دئییرم، نئچه ایلدیر، تقریباً اورتا بیر ایله گلدی. والله و بالله، بیر مهندس گؤرمه‌دیم گلسین، دئسین، «بابا، سیز ایش بئله‌سیز.» یا، قابل بو شغل جرجاد، حوساد نه؟ گؤزل. مقاول بیلمم، آنبار خالقدی، موسول خالقدی، گؤرمه‌میشیک. بؤیوک بیر سوروندور، گئرچکدن. طبعاً، بو مجلسدن منیم بیر سوروم بیلیرم اؤزون. ایندی کرکوکده وار بو سورون، دوزخورماتیدا گؤره‌سن بو سورون وار، یئرلره ال قویورلار و یا یئرلری ساتیرلار، یئر صاحیبینین خبری یوخدور. بونو اوستادیمیزدان سوراغین. سید احمد، بو سورونو نئجه گؤرورسونوز؟ بسم الله الرحمن الرحیم. اولاً، دوزون منطقه‌سینین، دوزون یئرلری، دوزون منطقه‌سی و دوزون یئرلری، تورکمانین یئرلری، دوزدا اوچ مقاطعه وار. بیر مقاطعه یئددی، بیر مقاطعه دوققوز، بیر مقاطعه، بئله گلیر، بئشدیر. بو بئش بیزیمدیر. بو بئش اصلی دوزون میللتینیندیر. 14 دؤنوم تقریباً بیر آز اسکیکدیر. بونو صدام حسین آلدی. الیمیزدن آلدی، آمما بیز تصرفات ائدردیک اؤزونو. عراقدا 136 قضا وار، 1920 اوبا وار. بوتونونو دؤندره بیلدیلر. ما عدا خاص بو مقاطعه بئشی گتیردیلر، دؤندره بیلمه‌دیلر. علماً مقاطعه بئش عایدیه‌سی کیمه‌دیر؟ تورکمنه‌دیر و دوز خالقیدیر و بونلارین، منه گلیر، 70-جی آرخاسی دوزدا گؤمولوبدور. بیر یئر ساتیلدیسا، گرک مزاد اولونسون، او وحده اداریه‌ده هاردادیر، دوزدادیر، دوزدا گرک مزاد اولونسون. بو یئر دوزدا ساتیرلار. تکریتده چیخیر بونون ساتیلماغی، هاردا مزاد اولونور؟ سامرادا. نه کی، سامرادا اولسون؟ و بوتون یئرلر علمییز وار، مزاد اولونور. بیریسی بیزیمدیر. مزاد اولوبدور و من ضمنها بیزیم بیر یئریمیز وار. حکومت محلیه‌نین محله‌سی وار. بوتونونه گئتدیک. حتی مدیر بلدیه، آدی بیلمم نه‌دیر، اوستاد یوخلاندی، دئدی: «من توقیع ائتمه‌میشم.» بیر شخصی دئدی، توقیع ائدیب، من دئدیم اؤزونه، دئدیم: «بو موظف ده دئییل، اوستاد. بو توقیع ائدن ده اؤزون.» دئدی: «من، بو امر بئله‌دیر منه. من ائده بیلمم.» فبوتون زوّاردان و من ضمن دوزون بوتون مقاطعه‌سینی دئییرم. بونو مظاهره چیخمادینیز؟ مثلا، ایندیکی هفته مظاهره وارمی؟ 50 کره ده مسئوله ده گئتدیک، دئدیک، 50 کره ده فلان یئره گئتدیک، ایسته‌میرم آدلاری دا دئییم. ولو کان ایادی مخفیه وار، مؤسسات، دوله، رسمیه او غیر رسمیه، بوتونون الی وار. دوزدا کیم وارسا، قوتی وارسا، الی وار. بیزیم بو یئریمیز گئدیبدی، 646، 104 دؤنومدور. اونون اوستونه بورادا دا اوتورموشدولار مسئوللار. بورادا دئییرلر: «سیز پارا آلیبسینیز.» بابا، دئییرم، پارا آلمامیشیق. اولا بیل پارا آلینیب، دوغرو. کیم آلیب پارانی؟ یئر صاحیبی آلماییبدی. بیلمیرم. او کیمسه‌لر آلیبدی کی، مصلحتلری وار. آمما بیز یئر صاحیبی آلمامیشیق، بیر دینار آلمامیشیق. فمن ایسته‌ییرم بو منبریزدن اوستاد محمد شیاع السودانی‌یه اولاشسین. فاولاشاندا گرک بیزیم بو یئریمیزه، بو قضیه‌لریمیزه باخسین و ساغ اولاسین. چوخ ممنونوق بیز سیزی بورادا. ساغ اولاسین. طبیعی، ایندی بیر اودوموز تانیدیغیمیز بیر آددیر و تورکمن تی‌وی‌ده داواملی چیخان بیزیم سید علی هاشم حسینی بیزیملندیر. سید عمی، دوزخورماتیدا بوتون مشکللری ائشیتدیک و مجلسین نه یاپیب، نه یاپماییب، اونلاری گؤردوک. سن بشکل عام دوزدا سورونلاری نئجه گؤرورسن؟ و یا مشکللری نئجه گؤرورسن؟ بسم الله الرحمن الرحیم. خوش گلیبسیز. تورکمن، یعنی بو مجلس تورکمن دوزخورماتیدا 2003-دن بو اوزه بیر بئله تجربه یوخ ایدی. ائده بیلدیلر دوزلالیلار. هر واخت دا بونو دئیه‌ریک، حاققیمیز دا بونو دئیک. بیر مجلس قورسونلار، سسلرینی یئتیرسینلر، میللتین سسینی یئتیرسینلر. او معنی کیمسه‌لره، اگر اداره‌ده اولسا، اگر امنیتده اولسا، اگر دؤولتده اولسا، اگر حکومتده اولسا، اگر پارلامانتودا اولسا. سیز خوش گلیبسیز بو گون. ساغ اولاسینیز. بیزیمله قاتیلیب بو مملکتین سسینی ائشیتمه‌یه، او مملکتین مشاکللرین بیزیمله بارابار یئتیریب او طرفلره کی، حل تاپاق اؤزونه، چؤزوم تاپاق اؤزلرینه. دوزخورماتی، گؤرورسونوز نئچه مرحله‌دن کئچدیک، نه مشاکللردن کئچدیک. ایندی حمد اولسون 2017، 16 اوکتوبردان سونرا دوز بیر آیری مرحله‌یه گیردی. آمما نه یازیق، نه یازیق، بونو دئیک. الیمیزدن گلن باری بارلی یئره قویا بیلمه‌دیک اؤزون. بونجا پروژه‌لر وار. بونجا آچیقلیق وار اؤزوموزده و امان وار، امنیت وار. استفاده ائده بیلمه‌دیک اؤزوندن. ندنی هاردادیر؟ یعنی استفاده، مثلا، قویدوق، 2017-دن اول اوچ نائبیمیز وار ایدی. 2017-دن سونرا نائبیمیز یوخ. و انما حکومه محلیه دوزخورماتیدا گئرچکدن دییشیندی. یعنی، ایندی تورکماندی. بوندان اول باشقا بیر قومویا دا سایغیمیز وار. آمما ایندی تورکماندی. یعنی، دوزخورماتی‌یا خدمت. من ده بو نوتا ایستیردیم دئییلیم. یعنی، بیلیرسینیز، سسی اولمایان، اول مجلس وار ایدی. ائلچه مجلسی، ائل مجلسی، پارلامانتو وار ایدی. بیزیم ده تمثیلچیلریمیز وار ایدی. حتی حکومت ایچینده ده بیزیم وزیریمیز وار ایدی، وکیللریمیز وار ایدی. یاواش-یاواش، نه یازیقلار، گئتدی بیزدن. ایندی او گئتمه‌یی بیز ایسته‌میریک، دؤنک او اسکی ورقه‌لره. ایندی اداره ایچینده‌دیر ایش. بیزیم بیر بؤیوک، یعنی، بیزیم بیر بؤیوک مشکللیمیز وار. بیزدن صلاحالدینین چوخ فاصله‌میز وار. فاصله یول فاصله‌سی دئییل. هر اداره طرفیندن، هر ایشدن. نه بیز ائده بیلیریک کی، یئتیرک اورا، او طرف گلسین بیزدن ائشیتسین. گلیر، والی گلیر بورا، گؤرور، ائشیدیر. ایشته بیز ده بیلیرسینیز، عراقلیلار آچمیشیق، یعنی تئز چاپین چالیریق، چاپینلا گتیریریک، چاپینلا یولا سالیریق. اوندان سونرا هاتاواریمیزی الله ائشیدیر بیزدن ان‌شاءالله اؤزو. مملکتده چوخ پروژه‌لر قالیب یاریم. بیزیم جامعه. اگر ایسته‌ییرسک، بیز چابالادیق دا واختیندا اؤزونده، ان‌شاءالله بو چابالاماق دا قالیبدیر. دوزخورماتی ائل اولسون، محافظه اولسون، تلافر دیبینده. آمما بیزدن، یعنی، شروطو وار بونون. بیر جامعه‌دیر، بیلمیریک، قالیب ایندی تک بئله قالدی، گؤرسن، بینایا دوروبدور، هاپی موافقت ده واردیر. قویو قازماق، اوسو مشاکلیمیز وار بیزیم. اگر یارین دوکان کئچسه بیزدن، بو باشیمیزا گلدی، گؤردویوز، بیلدیر، یعنی، تامامی یئتیردیک گئجه، مملکتده او سو پایلاماق اولدو. بو بؤیوک مشکله‌دیر. بیزیم درمن طرفیندن، مستشفی طرفیندن حالیمیز پریشاندیر، ترک اولونوب. شرکت تورکیه، بیلمیرسن کیمین الینده‌دیر، کیم آپاریر، کیم گتیریر. یعنی میللت بیر دره‌ده، حکومت، اداره، هامیسی بیر دره‌ده. کیمسه بیلمیر کیمدیر عدالت ائتدیرن بو ایشلری. ایشلر یاریندا یئر گئچدی، ائشیدیرلر. او سونون مشکله‌سی وار. خسته‌خانانین، درمنین مشکله‌سی وار. مرورون مشکله‌سی وار، بازارین مشکله‌سی وار، مواطنین مشکله‌سی، مشکله. چؤزوم نه‌دیر؟ یوخدور. چونکی بیر دنه گلسین سنی ائشیتسین. اولاً منیم تمثیلچیم یوخدور، گلسین آیدا بیر، 15 گونده بیر اوتورسون، ائشیتسین منی، یئسین، برگه‌لرینی الینه آلسین، آپارسین، گئتسین. منیم آدیما گئدیبدیر او. هر یئرده هر کس اؤز سئلشنده مملکت آدینا سئلشیر. آمما نتیجه‌سی نه‌دیر؟ بو مجلسین، الله توفیق ائتدی، قارداشلارلا برابر بیر یاردیمچیسی اولدو. ائده بیلدیک بیر یوللار تاپاق بغداددا، قارداشلار یولو ایله یئتیره‌غین. گؤرورسن، یعنی، بیر بورادان گئدیر، بیر تاپو یئری مسئله‌سی وار، بونجا پارا وئریر. یعنی، تیکرید بیزی ساغیرین. هر دایره‌ده گرک پارا وئریلسین. بیلمیرم، بودور 2003-دن سونرا و لا یزال ایندییه کیمی داوام ائدیر، یوخسا قوی دئیک، بیر بللی زاماندان سونرا بئله اولدو، یعنی تیکریددن؟ یوخ، اؤزو او، یوخ، مرحله مرحله‌دیر. مثلاً، بیز بیلدیگیمیز کیمی 2012-ده دوزخورماتی ایکی، بیر معاون چیخارتدیق ایل مجلسه. یعنی بیزیم قارداشیم، بیزیم، چون دئدیگیم تک. یعنی، تمثیلچیمیز یوخدور. نه تیکریتده، ایندی حالی. هه، ایندی او بغداددا. اولمایان بودور. او مرحله‌لرده وار ایدی. آلتی وار، یئددی وار ایدی. بیرینجی ده رحمتلی سید صفاگیللر ایدی. بیزیم قارداشلاریمیز واردی، باجیلاریمیز. اوندان سونرا اوستاد فوزی‌گیللر ایدی. یئتیشیردی. قاتیلیردیق اؤزلرینه. بیز ده مجلس دوزدا قاتیلیردیق اؤزلری ایله. بغداددا دا ماشاالله واریمیز ایدی، پارلامانتودا واریمیز ایدی، دؤولت ایچینده واریمیز ایدی. ایندی یوخدور. ایندی من سنین دردلشیرم، سن منه دردلشیرسن. دردیمیزی ائشیدن یوخدور. بو هیچ حلّی یوخدور. حلّی بیز هر واخت دئییریک، ایکی رأی شخصیمیز بودور، بیزیم ایکی حلّی وار. بیر، دوز سربست اولسون. اگر محافظه، یعنی محافظه اولمورسا. اولمورسا سربست اولسون. بغدادا باغلی اولسون. باغلانتیسی اولسون بغدادا. مگر بئله مشکل دئییل. من، نیچه من اولماییم؟ من چونکی حل تاپمیرام، ایدن حلّیم اودور. نیچه من تیکریت یولوندان گئدیرم بغدادا. او منی باغلایین بغدادا. اگر ایسته‌میرسینیز منی محافظه ائده‌سینیز. بو اولماسا بیزیم نه دردیمیزه درمان وار، و نه دردیمیز آز اولور. بو دئدیم، دؤنن بئله دئییرم. بو قارداشلار اؤزلرینی کی، یعنی واختلارینی وئردیلر، واجب گؤردو اؤزلری خدمت گؤسترسینلر قالان قارداشلاردان. بو مشاکللری حمد اولسون یئتیریرلر. قدرالامکان یئتیریرلر. من ایسته‌ییرم سیزین یولونوزا بونو دئییم. دوز میللتینه، تورکمن میللتینه. بو قاپی آچیقدیر، مجلسین قاپیسی آچیقدیر. تلفونلار دا واردی. بیزلری تانیرسینیز. من مملکتده آدام آدامی تانیر. بئله بیر مشاکللر اولاندا چؤزومو ده گؤرورسه‌نیز، یئتیرین بیزه. بیز ده سیزین سسینیزیک. بیز قورولموشوق بورادا سیزه خدمت ائده‌غین. قورولمامیشیق قانشارا قارشی چیخاغین. برعکس، اگر بیر ال اؤزو ایسه، بیر ال ده منم، خدمت ائدیم اؤزلرینه. بیر ده دئییرم، شرفلندیردینیز بیزی، گلدینیز اورا. خوش گلدینیز، صفا گتیردینیز. کانال دا بیزیم کانالیمیزدیر، تورکمن کانالیدیر. و ان‌شاءالله سیزلری ده گؤروروک پارلاق یئرلرده و داها بوندان فاضلا پروقراملاردا مملکتی یئتیرسینیز. ساغ اولون، وار اولون. سورون و چؤزوم پروقرامی بو بؤلوم سونا گلدی. گله‌جک بؤلوم آیری بیر سورون و چؤزومله سیزینله اولاجاق.